سلام طيعنا هابلي دهان دوعلكم دهان دهاديركم ملا عالم زلهم سمعتنا سلام نأخاتكم يكون زي مايكروفون ميدياين مايكروفون ميديا حدش زغنكم كعامن قاعد احنا مسعهم نالنا ناي كل شيء عمد مستي ناي زويت سمنا أكال كوينكم كتقصلوا سبسكرايب زي غوركم سبسكرايب قبروا لايكن شيرن غيركم نغري وون بخبرنا عدمكم لايك غيركم جمروا سمعتي حقوسيو ويهز قوينو ينبر كالي إذا تتخون سبر زينا عواتي لنا خنوصو نيرناينا جن عبي عواتيو ترخيبو زلو سراوي تقراي اندحر وسينو سراوي تقراي اندحر وفر تبقس تبهيلو ما نم تطو زبلو خمزي الله كل شيء عند التأمامنا الليو ندحرنا قدم يلن سراويتكم سراوي تقراي ما نم بينو مسي خشان نفو زي خيليو ما نم بولو قلي فتخباب زلو همولو تسوعهم خشان نفو نزي يون بحاده خوينم شركنا فاتيرهم بزح نجر زغورو زفتونو تا بسعونا يتساخعن جن هذه السراويتنا بزلع على خنت اندحر وفر تبقى استفهيلو ما نم تطو كبلو خمزة يخيل نار اي يزلو كاو كل زغرمكم كعامة كم زي عيلا هز معراب تقراي كتتحازية معراب تقراي ناب أوفر تبقى استباهيل انت زبهال كل هزبنا أمول عالم زلو بوراجة بوردا نسخة ليبا إخا نسخة خندزي هافتر لكا نسخة سريك إخا نسخة يسرق كان نسخة قتلك إخا نسخة دفيرك إخا ناتبهال نسو بنسو ززارب زلو of course بزي جيتاتشو كم زموتو قصروه ونات المزراب أنا جيتاتشو بيهوت الليل تو زنبرا جيتاتشو تو سانيتايزر نانا نزارا ولا زنبرنا من تيفلتنا يوم مالتيو توقتو نسلا زنبرا ناي سانيتايزر ناي كورونا زمصل غزي سلا زنبرا سلازي بيتشا بحصيرو جيتاتشو كم هلو غيركم يتقصروه بزي نسو بزي صارقانن اتوم كالت كافني even كافني سي ابراها جميرو مستقراي مسعدهم حاويرم تطوكم زول من بترتري بالليل سلازي حدنتنا نمتنخر تخفتت زلو نغي سفح صلاتنا خي حقوسو صلاتنا دخمتنا تتقيموم دخنتنا تتقيموم ادفانتج كي يوسدلنا مريت كا خملس يلكا تلعال توفر تبقس بلنا ناولت سراويت الزارب اللي نادولنا انا ينغرنا له ناي وتادر نجر بقطتا نتوم مرحتهم نتوم عززتهم نحن عن كدينا مبالون ولا انتخبدهم نام ميديا نادولو ينغرنا له انا نبلكم كل شعب دعر تبيلو تقاليا تدلي وفر تبقس كم زي حز زبل تعرفون انت عارفنا انت نجمر ولا زافي دي زي انت زي جمرة كم معراب تقراي لا يقوم يوصو أنا يكون كنزلو زلو أو أزنو نارمي سبعة يبدو نقرنا زلو دقي معراب تقراي أو زلو أزمادم نادول زنقرو ومزلو أو TDF زلو يمزو نقرنا زلو عمولا عالم زلو محبرة سمنا إزدلين زنقرنا زلو سلزي تسراويتنا سيخ نحبه لندلخن كورعلو يقبأنا أي خبل زدلي جن هزي نافتو ناي هزي هزيالكم مسيا زلخو كوس لكم سمعتي هذا سلمتي أعطيز نبر هزمنا بزل على سقاء ينيرو بفلاي كعما أول دباز نبره عبي بدل أو زنبر النبرة نتزرف دك نستيو نتدفر بسرعة وفتخباب زقبر زنبر عجبن بدل تريتو سمعي فلتن بفالكشعة هذه عبي بدلات عبي حما نقرنا وصحيح منيرهم نمنتاي تو خفافي مچوم سلازي كونه او خام عريدم زحازو سلاز نورو ناو هيد كاون موغا سلازي تدليه بزح نغر يت شلا توهيلو نبر نيرو او يغن يبل نيرم او روحقنا مقارمان زلو دق صلمت تولد زخونو تخفافي زفلطو او خو ان تدوله زنغرم ان دولو ينغرنا خمز نورو كالي يقرا ورقي ناي صلمتي مغزا مريتهم مجزام ورقم نوعو زياتش كنشط الكومينا ايلوت مكلاكيا سراوتنا ايتيبيا ابصلم تزلو شيطو اتو ገንዘብ نخي خافلم كعمت ورقي خويتهم مسوصوسي አፍታውሽ ጉድጓድና ሃለው እና ተኮሱ ይቀትልዎም ከም ዘለው ሪፖርት እናገበርናልኩም ነርና ብልሳኖም ካብ አኻብ ጸለም ትደውይለም ኩዕቱ ዒሎም ወርቀው ጽዮም ከምዝ መሰለ ታሪክ ኮጥ ይፈልጥን
ኣብ مسوصሉ ተንገንዘብ ንኸይኸፍል ኣብኣ ወዮ ኹዒቱ ዝኹለይ ደኺሙ መገዛ መሬቱ መገዛ ንብረቱ መገዛ ዓዱ እንካ ኣከስና በለ ካብ ኦሮሚያ ዝመጹ ጀነራላት ካብ ካልእ ክልላት ዝመጹ ጀነራላት ከም ንብረቶም ሸይጦም እንደገና ዝቀትልዎም ግዜ እዩ ነይሩ ህዚ ግን እንታይ ክገብር ከም ዝኽእል ሰራዊትና የርኢ ኣሎ ህዚ ተዋና ዋልድባ ታሪኻዊት ገዳምና ሓራውጽይዋ ኣሎ ኣብኡ ዝነበረ ሽፍታ እቲ ሆይ ሆይ እንትበሃል እንተሎ ብትን ብሰማይ ብ360 ዲግሪ ተኸቢባ እናሃለወት ትግራይ ሒዞምዎ ዝነበሩ ብዙሕ ዓገብ ብዙሕ በደል ዘብጽሑ ዝነበሩ ህዚ ጸራሪ ገውጽይዎም ኣሎ ኣርሚ 17 ሓደ ኣርሚ 17 ሓራውጽይዋ ኣሎ ንዋልድባ ሰማዕተይ ብጣዕሚ ተሓጒሱ ዘሎ ካብ ርሑቕም ካብ ቀረባም እናደወሉ ዝነግሩና ዝነበሩ ህዚ ጽቡቕ ህዚ ግርም እዚኣ ኢና ዝደለና ምዕራብ ትግራይ ስታዲኣኹም ትጽበዩ ዘለኹም ከምዚኣ እኳ እያ ክትከውን ነይራ ናይ ሓንቲ መዓልቲ ናይ ሰዓታት ይገብርዎ እዮም ናይ 3 ሰዓት ናይ 4 ሰዓት እዮም ዝልዎ ግን ኣነ ኸም ኢለ ክዛረብ ኣይደልን ናይ ሰሙን ንበሎ ሰማዕተይ ተመኡ ዘለዎ ክሻዕ ንቕርሞም ናይ ሰሙን ተጸራሪጎም ክሻዕ ዝወፁ ዋላ እንተወፁ እውን ብድሕሪት እንታይ ገዲፎም ከም ዝኸዱ ስለ ዘይፍለጥ እቲ ሰራዊት ንኣትዩ ኩሉ ነገር ሜታል ዲቴክተርም ዝኾነ ነገርም ሒዙ ኣትዩ ኣብ ገዛውቲ ኣብ ተፈላለየ ቦታታት ዝተገደፈ ነገር ከይህሉ ኣራሪዩ ኣውፅኡ እዩ እቲ ህዝብና ክምለስ ዘለዎ ስለዚ ናይ ሰዓታት እዩ ኢልና ክነቃልሎ ይንደልን ግን ክዋጋእ ዝኽእል ግን ከምዚ የለ እዩ ከም ህዚ ዝመሰለ ወርቂ ዝኾነ ዕድል የለን ከም ህዚ ዝመሰለ ብደንብ ደጊመ ክነግረኩም ከም ህዚ ዝመሰለ ወርቂ ዝኾነ ዕድል የለን ሰራዊት ትግራይ ዓደይ ሓራ ኸውፅእ ህዝበይ ጦም ይመውት ኣሎ ጀጋኑ ኣያታተይ ወለደይ ህፃን ቆልዓ ተዛረበቱ እንታ ደሰ ወረደ ናበኸይ ሰምዕዎም ንስኻ ግበረልና እምበር ንሕና እንተ ክንገብረልካ ንስኻ ኢኻ ሰርፕራይዝ ትገብረና ኣለኻ ሰርፕራይዝ ግበረና እምበር ረእዮም ወለዲ ዓበይቲ ኣብ መሬት ተደብርዮም እነው ብለያቡ ሸራና ተቐደደ ብጣዕሚ ንሳቐለና ዓድና መለሰና ኣብ ምዕራብ ኮኹም ዘይነበርና ኒና መኣዝ ኢኻ ትመልሰና ቃል እተወለይ ቃል ኣትየልክ እየ ምሰላኽ ዓመ መኣዝ ኢኻ እሞ ትወስደኒ እታ መዓልቲ ፍለየለይ ንሱ እውን ንብዓት ቅፅርፅር እናበለ እዩ ዝስሕቕ ነይሩ ታደሰ ወረደ ከምቱ ቀደም እንግዲህ ተመኡ ዝነበሩ ከም ቀደም ካንደ ጅግና ኹን ታደሰ ከምታ ናይ ቀደም ካንደ ጅግና ኾይንካ መልሰና ነበረበትና ዝብሉ ዝነበሩ ይፈልጥዎ ስለ ዝነበሩ እዮም ብጾቱ እዮም ብተፈላለየ ነገር ተቐኒሶም ኣብ ምዕራብ ትግራይ ከይዶም ዝሰፈሩ እዮም ተወሲዶም ካብ ኣዲስ ኣበባ ምስኣተወ ኢህኣደግ ብጣዕሚ ብዙሕ ሰራዊት ናብ ወሲዶም ዝሰፈሩ እዮም ይፈልጥዎ እዮም ምስኡ ዝተቃለሱ ምስኡ እናተቃለሱ ኣካሎም ዝጎደለ ንዓዶም መስዋዕትነት ዝኸፈሉ ንዓዶም ኢዶም እግሮም ዝሃቡ ንዓዶም ዓይኖም ዘፈሰሱ እዮም ቶም ዓድና ውሰደና ከምቲ ናይ ቀደም ጀግንነትካ ስራሕ ታደሰ ንተኣመነልካ ዓይና ዝብልዎ ዝነበሩ ስለዚ ህዚ ስኳር ጥዒምኩም ይኹን ስኳር ጥዒማቶ በለመለስኒ ታምራት ላይኒ ዘሎ ንብረትኩም ኩሉ ንብረትኩም ስንፈልጦ ኢና እንድሕር ደሊኹም ኣብ መቐለ ክንደይ ገዛውቲ መን ኣለዎ ኣብ ኣዲስ ኣበባ ክንደይ ገዛውቲ መን ኣለዎ ወይ ክንፋላለ ሕማቕ ነገር ክንዛረብ ስለ ዘይደለና ኢና እምበር ኩሉ እቲ ኢንፎርሜሽን ኣለና ትዝሰራሕኩምዎ ገዛ እኳ ክንደይ መዓልቲ ከም ዝወድአልኩም ንፈልጦ ኢና ክንደይ ዋርሕ ከም ዝወድአት ሰሪሕኩምዎ ዘለኹም ገዛውቲ ኣብ መቐለ ኣብ ብፍላይ ኣብ መቐለ ንፈልጦ ኢና ተሰይዱልና እዩ ክንደይ ገም ዝገዛእኹምዎ ንፈልጦ ኢና ክንደይ ገዚኡ እየልኩም ከም ተዛረብኩምም ናታትኩም ምሲልኩም ተይኮነስ ብሕዋትኩም ጌርኩም ዝገዛእኹምዎ እውን ንፈልጦ ኢና ግን ንሱ ክነውፅኦ ይንደልን ህዚ ንሱ ዝወፀሉ ግዜ ወይ ከዓ ብይቕርታ ዝሕለፈሉ ብዙሕ ዓገብ ብዙሕ በደል በፂሑ እዩ ሰሪዕኩም ኢኹም ሰሪሕኩም እውን ኣይብልን ዘለኹ ሰሪሕኩም ፅዒርኩም ጊዕርኩም ኣብቲ መከላከያ እናሃለኹም ካብኦም ዝተቐነስኩም እውን ኢንቨስት ጌርኩም ዘፍረኹም እውን ክኸውን ይኽእል ስለዚ እዚ ኩለይ ንኸይወፅእ ንሕና ሕማቕ ነገር ኣለና ገበናት ኣለና እሞ እንድሕር ሰላም ተፈጢራስ ተሓተቲ ክንከውን ኢና ኢልኩም ተሓስቡ እንተኮይንኩም እውን ሙሉእ ብላንኬት ዝኾነ በቃ ሙሉእ ንሙሉእ እንሄ ድዩ ይቕርታ ክህብ ይኽእል እዩ ናይ ትግራይ ህዝቢ በቃ ንህዝቢ ክትብሉ ቃልሲ ክትብሉ ጌጋ መቸም ዝሰርሕ ሰብ ይጋገ እዩ ተተጋጊኹም እውን ይቕርታ ኢልናኩም ኢና ኢሉ ይቕርታ ክህበኩም ይኽእል እዩ ስለዚ እቲ ህዝብኹም
طومي حاميمو زنيو كم تانا يولد بهزبي ناي سلام أير جنة زخونة صبو برخا زخونة نصوه زخونة أير زي تنفس زلو ناي معراب تقراي هزبو خموون أبا يبوتو تدوري زنيو ملسوو سراوي جغنا أيو سراوي زيسو نزنيو عزز سراوي بعلتم تلعيلهم نعنو خيدك ولا يخولن شفت النت كخون يخفرسيو سراويتنا سلازي حالافي النت زلخم ناي ودبم ناي جزاهم محدارم ناي زخونة ميخون نام مربوتو هزبنا نخملس قبورو إنا نبل أزين نوالكو جن بتعامل زحقوسين كوعدس فلنا بتعامل دسيلني ليس صحيفهم سيدهم اللي فوتوغرافات انتي كاري أو تسئلهم مستمكا أغشتي بتخسيان ناتسالمو እውን ሰደዱ ለለው እና ብጣዕሚ ዘሐጉስዩ እዚ እናልኩም ባርከስ ነህዘው ዚ ኣህለን ሻዕዝ ቅጽል ግዜ ሰላም ደሓን ወዓል ደሓን ትደሩ ቻው